السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وصلي اللهم على عالمك دينك السلام. تدك قاركود واحد مدى إلي قبيالد أي إنها دم كسيسي دم كسيسي وحاد كلوم مدى إني دمينين أنو حبصان أو أنو حفاهمين ماشا الله الصعدة مي قانان ما نفهم هيان وعلى قال الله يو ما فهم هيان موضوع على قال الله يو ما فهم هيان وعرك يا نين مقعيز الصو قاضي أما قبيل يرى الصو القاضي بق وبذاية ما كينيس إن لا أنت عكينيس قبيلة كينيس يو يعقد كينيس إلهي وح أمان سبحانه وتعالى هو ورك نجيس طروحة الذين يستمعون القول فيتبعون أحسن هو الشيء كذا طروحة نجيسته مركا وحي في عن قاته وحي خلدنا الصحي كرا لكن هرتب ولس نجيسته مركوره نكان محير موضوع عرقتي لكن دقي صارت أدي أدبر وح ما إننا ناس دقي سن صمالي هذا النهاي دق دق بإلهي نقول لها دلها يكون مهي. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين وصلي اللهم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم. ما أنت مقالة قالك عيو وحد توقش على حكومي نما قدلني رأى نما قدلني رأى إلا حكومي أنا وقاتل حكومي يمئي محكمة دينا ما تشوف أنا قف دنبيلة أنا مدفاعي قف كسلين أنا قدام بيلك ما دقايو موضوع بان كان يا مركا أنا قنت أن راعينا تيري شيء كذا يا دينت لقو قرابته أو دينت دولة لقو ريدو ولا لا مترتين باك يعني هرطاري مرهم بالسو الشيء مسبين ولا لا مترتين باك يعني ولا لا عمر محمود باك يعني علماء دودي باك يعني أياك يعني الاتحادية البقيقية وحكا مترتين باك يعني بين مرة شغلنا شو آخرنا لما يو أنو مجرتين واتش على وانا رأي لكن هذا هو حان ذي الشيء غيام شيكا دي وانا ماطي يا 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 صوحي حري مجرتين ما صوحي حري صومالي أرقحي سوا كان ماطي يا يا الفا مجرتين ماطي أنا أقول مالك قرأ سو عمر محمود واحد قبينها يما نباه هدي لا يكون ما أرقحي سوا ماطي صومالي وكان ماطي een marka aan saa kulayahay anuu waxaan in khabiir oo way aragana waxaan ahay dhalinyaradii Soomaaliyeed ee waxa kan laga dhaadacsiyay baan ahaa dhalinyaradii Soomaaliyeed ee laga dhaadacsiyay waxa dawladdu inay gaalnimo tahay siyaad bareen oo daaqood yahay ayana waxaan ahaa ninkii ugu horeeyay oo dawladda Soomaaliya ku kaca waxaan ahaa ninkii asoo maskaxda laga dhaqay anuu waxaan difaacay oo ciyaalka yararka difaacay maskaxda laga dhaqay yaa ka dhaqay carruurta yararka war meesha sirta ku qoruntay guntu ka qoruntay ninka ganacsadaha ee wadaadka era janka ictisaamka itixaadka akhwaan muslimiinka dambar jadiidka ala sheekha xildhibaanka wasiirka generaalka lama qabanayo taajirka xawaaladda shirkadda haysta lama qabanayo ciyaal yar yar oo shaqaalo masaakiin oo gaajaysan oo shirimeel siyo leer nacam waaba dileenba ka soo qaad waa dileenba war waaweynka maan qabanno waaweynka maa la soo qab qabta dir ruul la sheegayo shirkadaha waaweyn xawaaladaha shirkadaha waaweyn rag iskale waxa kan keenay ما لك بغرته أو فني إلى إيه ما رتي إكس ما يصير كذا إلى يرجع سي إلى يقروي يبوصاص سي قال كعيا مقدسه يبرادري عبده قي تواريو كذا فني ما رصق بغرته نيروبي يو أمريكا يو طيار يو فرنسيس يو يوروب يو نيدرلاند يو هلا رجع فني ما لك بغرته يلا لندن ورهار بيمبر شغنا عروت يرك أنا وانا نبيسا أتمنى نبيسا عيال يرجع أو مساكين أو قرآن أو قديم oo inta dugsiyo quraan la geeyay la garaaco beerka laga garaaco inta al shabaab ma ka haystaan ayagoo 10 jir 5 jir 6 jir garaacaan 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 halkaas cun dhangada laga daali ciyaar yar ka dilay gudmay laga buuxiyo kabacna la soo dirayo fiiri wa miskiin ba miskala furale inta aan horta aanan taa ka hadin waxaan u tacsiinayaa walaalahay ma jirteen baan u tacsiinayaa waxaan u tacsiinayaa dadka 300 oo qof ku dhow oo lagu dilay magaalada Galkacyo waxaan ka tacsiinayaa agoontaas iyo qaraabadii iyo ehelkii iyo dadka masaakiinta ee la laayay ee ehelkay dadkay ma jirteen dadkoodii la laayay ilaa 300 oo halkaa lagu dilay oo qaarkood halkaa in kugu tirinayo oo mid walba aan anigu gooni gooni anigu soo hadlay facebook yadaydii hore mid walba aan mid walba marka la dilay aan gooni ama aan ugu tacsiinayay ama intaas oo sanadood ama gooni galkacyo aan gooni uga laayay ama inta nin aan ka tacsiyay ama aan ka laayay marka kugu sheegay oo ay qoran aniga dilay gudmay dhageyso وحكم لها تتك أن كتعسيه شيخ عبد الله يقعمي إلهي هون محرست
شيخ عبد الله جعمي بقى كم إذا مقال قرأوا مساجد أي كدلين سوى تقول هاي صوماي وان كنت عسيه إلكي يا قرابة دين شيخ عبد القادر جعمي وان لو ذاك دقال لدي بوصاصة كدعي بري كدعي ضد كوبان يا يرنو حسن داروز كو أريقا كأها مسكين كذا شيخ عبد القادر جعمي لقدر وحكم إذا وضعت الشيخ دايرو فرنية دي لا يكود ما أصونه لا دي لا يكود ما هيو بقال هذا بوصة سجوك مسجد كروضة فرنية نعم وان كم إذا أنا وشاني اللي ما تنكي ويل مقال هذا بوصة سو 1991 تعان تقول لكي يا نها 1991 أنا وهذا بوصة سو وهذا بقال هذا بجورة تقاطوا عمر وحب أول كاحلي سياد مرة قدومية كاوان دعي قدومية سيسي بكسياني كمريحان magaci soo yeelay luusan yahay ya gudoomiye ka bari niman heer bari ajo oo asta rebara waa iyo reexamarka iyo oo majirteenka oo masakiin oo boowdas ka guro oo boow culimada noogu dhiibay dheen Cali Suleyman dishiisa soo qoron ursan gali dadkaas aad deganaad ilaa gudoomiye laakin raadir uu maxamed haji waa degan almurqati iyo waxa uu baa ku degan adigu waa degan hadna yusuf baa yimid meesha waa degan ayaga majority ka aad ilaa gudoomiye dartaan qad ay qarta in la dad la siman ay inaad ilaa gudoomiye okay شان يلا باتنك ويل لو دي بي يان كميدا هانو دكد ولي ماشا برواقد التالي العقد التالي واكو انا رجي ودي لا كود ماي ولاد الشخص مع هبل اسماعيل مركز دبال شام يكون بيرا اللي قال ان كلاهابن حكومي هذا رجي علي يعني علي حاجي ده رجي اوديالكا يعني انا مركز يعني ويل يرو مركز سوك دين تشعل او كار اسكار قران كتشعل او دين تشعل شد بس ماسكا waxa la daldalay timir iyo lacag iyo imaraad iyo dool iyo saudi iyo xoolaha dhoofinaayo ciyaal yar yar baan waxba kama niin meesha waan qoriga saw wadana maanta oo dhan dagan wardiyeyna waa soo baxnaa waa sii soconaa dilay gud maayo ayadan halku dul akhriya diinta ilaahay ba kor laga yeelaya waa ben ashurra waa laga qaadaa meesha tan sigaarna waa sigaar bal ashurra ee dagan laga dijinaya sigaar yaa ashurra waa maanta qoriga dhigay nin bay ugu yiro meesha sharci islaama taale سيجار كاسة نيو إيران يسأل عن شورتنا وحاران سيجار كنا وحاران هذا عن شورت يسأل شباب قال المحلال بحرام وي يبخت أما أنت قرية أولي وي قرية عندي جاي وأنا كتر يبطل قال تهريب نكون قال اليمن كو أنا جوا دلق نكون له تهريب تدور رعيس كطورة أو بدأ دلق ده أنا جوا على كل ولا ليا روح إنك جوا ده أنا واحد دفاعي ما أهان نين دم بجري ما دفاعي والله الذي لا إله غيره بين الدفاعين صبت النبي محمد بير من آوى نعرض إلهيا كل عضه قف كريمنال محدثا مثل محدثا قف كي دفاع نعرضها كل عضه النبي محمد بير صلى الله عليه وسلم أبا هذا يدا هذا نادر كهذا ورال كهذا ويل كهذا قبرنا هذا قف قف مسلم الدليل قف كي دفاع نعرض الله كل عضه ما دفاعينه لكن رمز الشجنة تتكع ياك تبتوجنا يو رمز الشجنة مساق قبلنا أرجع سأردن مساق قبلنا تريده حيده ما وشرنا أرجع حسوا كجن عصت طلعه كجنرال كا كجاشلها ككابتن كا كحوالد ده هايسته كشركة ده هايسته كنختار كا كمعلن كا كبروفيسور كا كجاري وضع كبتشاج كوضع ك يعني دي قرب تشوك كنول تشوك ورم كل مصاب قبلنا سوى حوي عروت طيار كا مسك مساكين طيار بنحس عروت طيار كا ين هف كدقنا دي لا يقد ماي شقال لو قدر قعمي رقي كوري يمد بوها شقال لو قعمي الله نحرست ما قبيالات بوغور يمد ميسو الحقور يمد دي لاي كود ما يو لكن وضع تضا ما شرتين ورهي أدير كيو أنتعني لما أنتود سياد برا والد غالا مين أنونا وحانا ها مسكين كألا عيال كيركا وحال وشوي داقود ويا سياد برا نم تانج يا بيبا اللي قراعو حمر لا عيدد بصرين ولا عبد الله يوسف ولا نيكالو صرين انا مسكين الله بارديه وقاميه كبعد وايد دبا قالين اس ان ام اس بي ام بلاي بختي قرون يونجلم يو اس بي دبا قالين انا معي دفاعي خمار يبان دفاعي ادلك ولا داير كمان انا فديه مركان انا خمار دفاعيني يعني دين الهي ادي مريني وبا بايني نمر ولا اردالا ما مساجدين فدي ودا توغ ودا غانغستر ابا فدي ادلك مساجدين ما انت هيست غور ما هي مركان دين الهي ادي غالمين انا لكن واخر دناي دولة دينا لا دغالم الحرام بيت كو دولة لا دغالم ما انت وين مجرمين منافقين وانا كو قبل جوي ما مر قبل وكا احمد مذهبي وكا الدني وانا مو ودا ده ويا وداد كيركا انا ملدينا يا وداد كوين ملدينا يا ورشا احمد مذهبي وداد بحب بل سوق شريه
والاتحاد بوها الشباب بوها الدجيم بوها داني سوق له وفيانك وعها نيك وكيلك قبل هذا يهدي لك بيد مايو بري إلى هذا هو أساس الكرسي هو قاري شيخ شريف من عوينين لما شيخ حسن معموز شيخ دواه شيخ فقي شيخ فلان شيخ يعني ما صلاة وهو شيوخ كلهم شيوخ بما الشغلنا وهو يا عيال غير كهل توكتو حق ما اهن وحق ضر ضديو ابيالك قد بتشوبه نمنك وحان كاني بتشوبه رجي غانغسترد اي بتشوب دلكي دمنا يلا حتى دولتنا ما انا اوغلين وحبا انا اوغلين واي هدي لايف كيد ما عيال غير كلي لو توغنيه شقد قدر قعمي مركه حويه وحال اسكو اوغا عبد الله يوسف الا خارجيو يا بين ديكرا اتحاد ضن او كوكيهي وحال اسكو اوغا ان لا خارجي عبد الله يوسف نعم عبد الله يوسف وانا قلت لكن شيخ عبد الله القادر قعمي يا حسن دار اوس وارد قال من حسن دار اوس وعيري وخارج نينا لكن شيخ عبد الله قعمي فقه تركي كما كان طبه وص صح سنا ان المسلم الا دول حرام وي لكن فقه تركي كما كان طبه شيخ عبد الله القادر قعمي شيوخ ديك الرجال السياد برا لا دربها مركي اللي قبتي اديرك عبد الله يوسف رحمه الله تعالى الله نعرسته سياد برا الله نعرسته وعيو لما دي الكرنك كان فر لما سعد كرنك شاء عبد القادر قعمي مركب متشرتين هالكاس أصارنا وضح إلا أقرنتي alright محونا أقرك اتحاد آسا صيالك أقرك أري اتحاد أو دولة الصومالية الوردي أوكي وذاتك شاق ضاير أصور البوصاص وشوغاه رجي وعوها دي لا يكد ما يؤدي دينا أنا مسكين كألا بكو صاري أنا 91 بانكت تغي دكتا بوصاص كدي مركي نين لو توغان غاراي دكدا بوساسو جيرتينا نين مريحانا ايرميشتان البانتا لو لايي ملخي تومار البانتا خلي اس كدمتي 91 كبيعيد البانتا ما قالوا خاصو قحي مرك بوساسو كسو غوري اديو مريحانو ميشتان وخبا ان كاهين هداد قف ديني لهيد ميشتان مريحان واقعيلها مالنتي وا قورغا ديق انو ديي اتحاد 1991 حسن دهرويس أمير كيو وكاغوري ياغي الله يكال طب ذيك برناك ما انتونا مغوري ساس واردية واحد دكت عشور باني لالنا يا بانك في عروض يا ركال لقو عيارة يا دينا يقول ماي قلبتي مشاركي ايغا قادنا هيا دورك ايغا قادنا هيا عيارك ايغا ركال شو حما قاتان انا قد ويدي والله الذي لا اله غيره كالوان كالو ميسك بيسا كبرتي وابوساس سان وحو واردية هيا تشنين او سغل رسقبا يرد وتوحان قلا واردية قلا وحن حمالي لقطة يا أرجع أي والله في صنع يا إمارات يا محكرر حمالي بنا كلونا وماشان كبر تسأل الله كلو مست ما حنيد تصي عيالك يرر كاي مساكين تا إنا مساكينين أكي يمن بان تجي يمن مركان تجي وحنو تجي شق من قبل بانو تجي أوردي ميد أوردم بان كبحي حرامي هدا كل اتحاد وحرام داعش وحرام الشباب وحرام صوفية وحرام تبليغ وحرام إخوان المسلمين وحرام دم الجديد وحرام ألب كلهم الألتر وحرام وي كبح يعني أورك الووك عسن أرديمات كبح كتابك إلهي دين تكبح كما دين كتابك إلهي يسون نظر رسولك أن عليه الصلاة والسلام فهمك أصحاب النبي محمد فهم السلف الصالح حزبية وحرام كبح حيدي دل وين لو ترى ارجع سنه قال لو ترى ارجع سنه لما انت دل يدي بدب دل يدي بدب كو ملايين تقول هي دل يدي بدب قال حيدي لو ترى دين تحقق او كتابك الى يا سنه قال يا فافني قال يا كم دوني قال يا كو اسرعنا كل جن الا ان اردي مد حرام ويكبح لعقا كبحين شنو كبحين هراعن هتاجرن غرغارن هقرنن مركا غاسين دل يدي بدب نعم حيالي وأعداء الدين دين تي لا حربنا يان كتابك يا سنة يا لدغا لما يان أذيك أسمان تي أردي ملكة هداد كبر حديد وكل حربنا يان حاني وذا دي وصل لدي ناين دي وان بان كبح يمان بان كبح أمريكاني مسيارة واشنطن دقالك يقو قادين وذا ويدين يقحيين كولومبس يقحيين حربي وقادين إلا حتى حربي يقو وضان فهن أذيك أمرك نيو أردي ملكة وعلى الشباب وكل هداد كتكتت قهرت على البشرية هذا الاتحاد كان بعد ذلك يو جون دعاية كاركتر اساسينيشن ووانيهي ناكتا لغافرتو لغو نعوه لغو بلغيستو ايسوليشن توك توك نري يا عمام الله حرية اورك تاقر سألا يا الشيخ الدكتور الفلان العلامة واردال اردال نري
أردال أردال دلي وي الدكتور بالي لي يدي لكن أردال أردال دلي يدي لكن حضارة هين لا وحوي يا سترني يا الله هو الدكتور العلامة اللي منه يدي لكن معي كذابين دجالين وي كان عدا كريستان كوتا الانديانا بوليس بيكس وقاتان دكتور ابو حبيرة او كريستان كوتا برا نادي لك كلمه هذه لك هي مش عارف تاش دكتور كريستان ولا يوحى سيستم مثلا ولات في علم نغنسا لقب سنه هكا كوكو تري دور بقول او قف وحكو دو جاسي هنا كاغلي بدن هدو يا هيبا في بقرتو يا هنا كاغلي بدن هدو يا يا انا غير هذه لك كلمه هذه لك كلمه عاد ولا غرانيسا بصص صار لك يعني هذه لا يقول بها يوم جرتين وحولا يا هاي هذه لا يقول بها إلا يوم جرتين وحول بو كوش قيستي وحول با و كوش قيستي المرك هذا القحيسة وين ما تيم حيال مجرتين با صو لما يستري مجرتين با يرى نو نو مور هذه لا يقول بها بو ساسا مركا نقصو نقوني مركا محاد عي مركا ولا ليا وحاد عضي نمكي اتحاد كاستراكيش اوركي اتحاد كامجرتين جهاد يا نجري والله عبد الله يوسف قرو وسوق بصدي قال هذا انترنت يا رال هذا يا عبد الله يوسف مركب بوصات سوق بصدي قال بوصات سوق بصدي رال هذا اوتيل كان كغورايه مركا علاوه كان اسك خير لي عبد الله يوسف بوصات سوق بصدي مركا ولادته waxay ku jiraan dakaday ku jiraan bas dakadii baan nimid dakadii markaan nimid nimankii wadaadadaha ayaan xabaday waan qanaa kulligood maraykan mid dhobayn لكن حبدين يا حلقاس ورجع المساجد شو انا الى هذا الى دغلمي امريك شو وانا قال هل هو قال وحان صارنا هي مركه دونت يا اسكل نيور سنجليا او علي دغوين لورنجري سانج على هي مركنا الحبديي ودكدي عبد الدغال كي دعيي وحان دونت او قحدي دكد معمل هاي او كتالي ان قرحو دعه سبورت حق كجرت مغاله بوساسو او ليرا بولا مرر هل كاسان قد قلنا مركان قد قلنا نمك مجرتين كعقل بدن مجرتين شبه دي بيراعين قر كان حيران وانا ما كسر كيش او قر كان حيران وهاي راعين ادي لا يكون شبه دي بيراعين شبه دي اسنيف بيراعين انا غير ان نختار قرا وكا اقول لي نختار عبد العزيز عمر ريعان ودي نختار عالمي نختار عانا نختار عبد العزيز يي دكدا او ولادتي كجريان نقول دحتورين ولا تمر كان نقول دحتورين ماشي وإذا دادي بقى لقحنا وأنا جالس سليد ساكو قلني سليد مرك عن قلني أنا أساسا نحر نهجر مرك اللي أنا علم هذا إمام بان سؤال كي أرديمات إنه حرام يا إبن سوفا مي واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا إليه حرق إلهي قبصدا وأكل تجينا إلهي سبحانه وتعالى إلهي محونا فري مذنبا محونا دي ذيك لا تق أر واحد أنا نقولنا حزب واحد أنا نقولنا إلهي نفري ألا إن حزب الله هم المفلحون كو حزبية كلا تغو دين تكو كلا تغي عذاب بقليا إن الذين فرقوا دينهم وكانوا شيعا لست منهم في شيء أولئك لهم عذاب كو دين تكو كلا تغي عذاب بقليا بقى لي سبحانه وتعالى أرأوا كلا بحي عذاب بقليا أرديمات وعذاب ودين لآن وإيمان لآن إلهي سبحانه وتعالى مركب لن يروي وحران شيء أرديمات كبحة أرديمات أضاد كم بحديد دين إسلام كي حقا يتكبال بحين دينتي حقا هيدا هاي ستا كتاب كي السنة هاي ستا نعم قبصو كتاب كي السنة كتاب كي الله يكون لك السنة رسول كي أنا فاهم كي أصحابته كتك أرب ديما دي لك في على كل ساعة صار مركا أنا ومركا سريد كو قولي واقوي إحراي ودادده دق يوسي هل كاسا قولي باقي لي قرع يجري ما عليك دمان واني كفا قضي هل كان باقي السيارة انتك الشريو واني وصوق لي أسل ليفا دي لك كود ماي كبعدنا دي لك كود ماي ساس يمن أقول نوضي على كل إلى أي حل جاز وده دوا إلى دخل مياه نيجي أي كبحة وقال بيلينا دري كل ماي. alright. أنت أنا كل يوم أروح الشركة يرديمات كإلى تجي وحن أنت عسير لما عندك كي مجال قال كعيل بده وأنا كنت عسير وعكم إذا شعب الله درجع مي إلهي هون حرز سبحانه وتعالى and وح كم إذا هذه لا يكيد ما هيو and ياسين عبد البر أوها عمر محمود أوها هير حسي وحا نبضون بوها قبيل ماهين سياسي ماهين وحا كميدها عبد الرساق شبي شب صدق ايا كميدها نيناس اي شبي شب صدق ايا كميدها اي دلين ايو حاجي نوضي ايا كميدها كو اسمرك وحا دلي نينك اللي هذا اللي تكتي اللي ارني يقوشس ايا دلي وأيدي أوجس بدل هذه لا يكيد ما أيدي
هي أوجس بدل هذه لايف كيد مهين ما كان ضد كل الدلي ان رخرف بين هاين عمر محمود وقت عسي كل وقت وقت عسي واحد كم إذا ها على دار الأوريجري علي يوسف علي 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 حيش هذه لايف كيد مهين عمر محمود بوها انا بضم بوها رير ادم بونا هذه لايف كيد مهين كاس واحد كم إذا ضد كي قال كعيا لو قد لي الواحد صغير ان قاعد يرى او هار هر مهد عمر محمود بو هر مهد بناها ان وحنا دلي واحد حسطان ويل يرو جرر هاب هدلي هدلي كود ماهي ويل كير كا انا جرر كا انا واحد تشكيليه نينكي ربعيان كا تشكيليه ويل كير كا ودقالين جري غاري ايو ودقي جري وديبي جري وحين جري يسو دقبولي جري صبح قصتا وحنانين جري ني كان تشكيلية على شا على كل الواقعية سكوا خلي هذه لا يقدم على كل واقع تعسية صغنا هذه لا يقدم هاي الواحد كم إذا هادت كي أي دليل أما يحس سقين جبي جبي إن حسن عوك الأورنجري عمر محمود بوها صدقنا نسان تلي ما كت تعسية وعك كم إذا قدومي هراء عبد الله محمد يوسف وعك كم إذا تمي صدقنا نسان مدق أن كه الله نكس أت يا أت أنا واحد دلوا عمر محمود بوها ما تبوها وعك كم إذا قدومي دك ماذا قال كعيا كم إذا هرقد نتي ولا دليل هذا لا يكون مايو، and لما الريح هذا لا يكون مايو، ما كان يقص واحد ولا هاين ساير محمد نور وهذا قدومية قال كعيو، and مركا and لحقف يا هالكاس لقد دلي صدح ويل أو صدح ولا ليس للدلي ويل وأدر وياه يجبر وأدر وياه، سكمل بل قد دلي هذا لا يكون مايو، واحد كم إذا هذا كي أنك تعسية قرحي هذا ضيح أتقرن استان أفرت ما يقف يقول متي دمر يعرور يدلع قبنا وحاقول أنتي دكتي كم إذا أقول أنتي مدحي ماليد على الصورة حسن وين ولا الكساها لما قارب إنه وادك سدين قار حاس قارب إنه هاي قارب أمبلاس إنه هذي بس خور حسي كبعدين أمبلاس تا لما باورنا عبور بلا قصد ري أمبلاس تا وحيس كده تي سدي وح ما رتي إسعاف مثل ما إمرجنسي ودك كان قاضي سا أيدنا واتيس قار حسي وح كم إذا هي دكتي اللي دلي سرير فارح يوسف تشي تشيله هي عمر عمر محمود بيها ترير مهد قدوميه أورك هوان كأي مقالة قال كأيو وعك منها محمد الشيخ علي رير مهد رير مهد بوها عمر محمود وحاصرًا عمر محمود بيها وعك التعسية إن هذي لا يكون مهيد تد كان مرك هذا سكي عيا عيا ورأني يا بوينت كان قال لي وحوي ورما للديلو للسوق بتو رجع جان جيسترا قبل هذا شو ما للسوق بتو جنرال هذا ما للسوق بتو رئيس كامبرين تاع الاعتصام الاتحاد الشباب البقية كل واحد ما له سوق بتدي لا يكيد معي ما كتاب في السنة ده بل يرد لوس علي ما فهمك أصحاب تلوس علي ما فهمك السلف الصالح لوس علي واي كوا وين الشركة ده هاي استلوا دينية واي هاي العقبة هاي استان مركب أنا واحد عن كارلي وهل قطب تعلى وين تفند واحد عن كارلي وحوي بنو إسرائيل وحيا هاين الوه لاقي إذا سرق فيهم الضعيف أقاموا عليه الحد إذا سرق فيهم الشريف نينك الله عندنا مركب وحده تركوه وكده يجرين وإذا سرق فيهم الضعيف مرك كتبرت يرى الضعيف كالانقاب أو حدنا أقاموا عليه الحد حد كيكون في جرين ما حد كالوقف فيه كل قد لاندير يلا انقاب فقير يتاجر شيخ يا شريف ما لقف لي كوم ما دحنا كأرودي ما دير ما لقف لي يدل كذي لا يكون عروته وحان كل قب هنا هي أرودي ما دي ماذا قب هنا هي كل رب هنا هي كتاب في السنة الدي ذي لا تقال ما يدين تلاهي ما لقف لي يدل كذي ما هي نعم كواس اللي في ليه لباني انت مساكين دير ركا عيال غير ركا كل قد نعم انا قمت دفاعي غنف واحد دي لكن واحد لا يهي ورما حددنا كل قد هاتشرا كونفري وغيبة يا صومالي ورما دي لا يكون معي كل قد ما لا سوق بتدي لا يكون معي لما قبنا ايو مركب حنقص عنا طريقي هلاك نقص عنا وحنقص عنا طريقي بنو اسرائيل بنقص عنا وحنقص عنا طريقي لانه هو هلاك داني وحويان وكمدها ولالكي اوركي الاخوان المسلمين وننكي لو مقعاب انه يهي وكيل كأورك اخوان المسلمين قبل هذا بري يا ديني كده دم الجديد واك ونقول مدحوين يال بين اخذين شيخ شريف مدحوين ونقضي شيخ محمود هبل مدحوين وزيره كل ما المحاكم الاسلاميه ورما وحاله وش يا دينا كده كيف قال وش لا بقول يا تضبات اللي شرح الامام بلستي كل قد عيال مالي بلستي وعول بلستي ولي ردي ما تشوف النور احمد مدام واك انا دولة الديد دل الديد نبض الديد هرمر الديد ولا نمل الديد عروض يا ركمة عرتا عرتا نادي لقيت وغريها يا سيكذا بنتها الأخرية قارة يقال رع ونمر وحاس ربان وحاس أيا أبو ري عرب يعجبها وحك العقب بعينها مركز سيكذا رقيس كأ
ويلال يريرو مزاكيرو لسشقارو او غاچيسانو مسكاعدا لغا دقاي با ردد ديري او او غاچا او غيسا او العقل السيو كرخون دولار الشاشن بغول ايا او حد ديري اي بلا ديري انا هنو قد يغني وحوين وعلا انا اي هدا دد قباتين رقال كعيو هدا تصح شرف الاتين نسبتين ارقا كحيسو انا سوقبت سوقبت شركة دا قوة سوقبت حينا شركة دا مالكو دا لو ريق دم كده قاعد يلاقي قيد ما كتاب كي يصنع فهم كي أصحاب تدك وعلي عرور يري القرع عن كذا هو يوم مساكينه شرير يشري عبله نعم أنا أورت أنا تصنع حتى هذا دي لسنا أنا تصنع شرف دري دي نيجي قاد حمدي النادي لاقي قيد ما أف وحكم إذا جزدير نقول الأورنج لإله ونحن نستوى أن كتع السياي عمر محمود بوهرين ما تبوها نبضم بوها إنا يوسف نجو بالأورنج لهذه لاقي قيد ما وحكم إذا إن عوك أفعد ما كمدها عمر محمود هرد ما هضبوها جن عصدوها وعكمدها محمد يوسف تشيتشي لا كمدها رجل الليل عمر محمود هرد ما هضبوها ننفرمشي استأبد جرنا استان أيدلين للكسوها وح كمدها رجل أيدلين عبد الرحمن يوسف تشيتشي له وهل كان جبرنا عن كلو أيدنا هرد تشيتشي له أيدنا اللي دليها دليها كود ما ما كمدها هرد بعديها هضبوها مرك يا عريبة صدح بقول غف قال كعيو ولا كود دليها كود ما هي قرحي صلقة دليها كود ما هي عبد الساق سوتشي ذي وحين لدي لنا سكان إن مسلم أوتوبيا هذا سكان فرمشيا كلاش قيني بيلدي لين واحد كمدها وريه أتقرن سان أولورين شيء شمال فرح آدم بقى كمدها لما نبدا شيء لما نود شيء من نوع عمر محمود سدا يعني لا شيء أنا متشوي من نوع عيسى محمود لما نود الحبس يكون شران كوا التوكتين كم شران مراها يعني عمر محمود عيسى محمود أي واحد على غادر يعني مقب يكال غادر يا مؤمن يعني أو واحد التوكتين يو مساكين تدل على قيد مايم مقتا دل غاتنا محمد دل على قيد ما دينتو يعني محمى كوان الدلين حتى ما قيل لك قاتو أنا كوان ديره كوا هذا العيان إن ما قال لك قاتو له هي إيه الكل إن طلبوا بندق له هي مك مرة تان مسمع عارف تان دل مسقساس وهذا العدي مرك إيه إن اللي دقوا مساكين تكلي لو يفر يحكم كا أنا وتاسن دي دناي إن رجلاش الشركة ده هيستان هذا ما هذا موضوع ما سوقري نينا قبري بو قري قارنا نينا قصر بو كفولي دينتي يودان نبدي يو دقالك يودان نبدي منا قبري بو قري عدالة ما منا قصر بو كفولي من العوين وكل غضي من قبري بو كوغلي يا واخا شكدا لو غري كنا وحبو دلي كنا وحبو دلي كنا كرسي قصر بو كويري كنا ما قبري بو كوغلي اي يا لو اخيا شكدا سمرك وا شيكه دي بني اسرائيل كويان وحا ويان وحا كان حديدها لو جرو دوله نمر مربان ديننا مربان الى هدا دوله نمدي اسباره ودغتين او نو ديدين او ولا نمر نو ديدين او قبيالات كعينيان او شاتي قسريان او مرت كدينتا كقبيلكا كنا جسنما قال نمضة ما علم النوع نوع قصرية أنا يقول حان دينا يو حوايم أديك أصدق تاجر يا إن اللي يردنا مساكين دي على توكتو أيا تاجر سن نيجا قبله قبله دين تو ولاد كولا يقانا وشي قبل اللي هي هذا تاجر سن مرك عدالة حقيقة لنا مرك حقيقة لنا شيخ هبل شيخ جريب شيخ باقي شيخ أحمد وابي شيخ دني شيخ فلان شيخ بريحان شيخ بقيق شيخ غير ديني يا شكلها وخرنا يسا بنتها يا وخرنا يسا شكلها بنتها عروت يركا أو يجو مساكين تا أو قاچيسن أو شن دلكو أد جبتين أو دولة أود يدين أو تعليم تا أود يدين أو سكولك أود يدين أيات برايا كبر حسين كبر عندنا قد ليسنا هرتنا قد ليسنا أدار كلها لو فوليو شركة ده حوالها وين هلا حرام هلا الله يو هتلا كوا على ساقبته كوا تام على شو على ساقبته كوا مارة عيال كوالي على ساقبته كوا حلد ما نده على ساقبته كوا وسيرة على ساقبته أدار كلها على ساقبته ما عروت يركا كلية لو تغنيها وادقن كي قال نمط وادقن كي بن إسرائيل عيال كي يرر كم مساكين تاكلية إلا حسوقه وعد في هذا يعد وهذا الشيء يقرن يلاير منه يسن وحكى من هذاك أي دلين سقو سرادة كصبح كصبحي أحمد علي نور نبدون علي نور أدلة قد ما يهر ما تبوها الله ونحرسته وحكى من هذاك أي دلين قدومي محكمة دا الشيخ عبد السلام سرادة الشيخ سوق صبح أي دلين وحكى من رجع أي دلين سعيد لقوله أو هن عمر محمودة هدلا يكود ما هي وحصلن يا ترين كان هذا صدق بقول غف ميا كوتري أروى هدلا يكود ما هي وحكمدها نوريها أورن محمودها أو سلطان أورنجري وحكمدها قدومي قبل كنوجال وعيسى محمودها وجوتشي وجرانسان وحكمدها هنا جن عصداها أو لورنج سعيد عبدي جاني عمر محمود غير ما هذا مسجد كي يكود لنا صغيره وحكمدها هنا جن عصداها ورير ما هذا هدلا يكود عبد الفتاح لورنجري
يا ترينكرا يا ترينكرا دي لا يقود ما حساب مرها دي لا يقود ما دت كي لمن تها أي دلين دت كي مجا عليها أي دلين هذي لا يقود ما كوا هذا ما أنت الحكومي كوا ما أنت الحكومي هرت كوا أرى أرى لا دلي سلا أرى الله إيش هي شر مش سداد مش شرتين بيهاين شر عمر محمود بيهاين مدري بعديها أنا كتير أدري أقول ماي صدح شرارة البانتا من القصة من أوجادين هو ما أنتي توقف شطر الروح حكومي هل داروكم متشرين هل داروكم متشرين هو ما أنت الحكومي هل داروكم متشرين أدري أقول ماي هل داروكم متشرين إلي بندبو مهمس بندقو مرصدة أبقال كواسي هاي وحال ياب كروكلا هل ها برقدر كم تشرين كوي هراني هل ها برقدر بلا كم تشرين كنا هل ها برقدر كم تشرين ها برقدر مركز سبع اللي هو هاي بيستنى يعيد هدي لايك بيد معيو ها برقدر وح كونفورت أول غم غمريو هل ها برقدر ده مركز هدي لايك بيد معيو مرصدة أبقال الحواض اللي إلي رحوين شرير أما ها برقدر هل تتك لو إذن يين يدلين إنه حاكم إذا كعيان كي ضرب نكى مريحان يقاتش نكى قبيلة وتنا دايستي دمية هراء مدق أيها كم إذا لكن هل نن وهبر قدر أنا إلى حد أطير للتاجة هيو المهريال أنا ما أركن نلا هبر قدر أطير لسه التاجة هيو أنا ما أركن وعي كل عدين أنا ما قرنا هيو مركب حالنا يا ولاه يا هل وح واسنا قانا سمر كل يوم واسنا قانا حبي أنا سوق بندل إيه دبت بوان سنا قانا مركب دل إيه دبت بوحان عقدة قرية ولا يقانا وحان أرجع سال شيء جيو أدار هو شركة حوالي ووين ولا عكس نافسة ومال ونقالة و وشركة ده ووين أضل كيورنا هاي استقام دراسية هاي است importي exportي تكان يو هوتيل يو مخايد يو سكول يو برايفت يو فارماسية يو سبيتال كل هذا رجع لي ما هو حرم صلاة قبلنا مش عروض يركا ما أنا ولا قلت وقلنا دم عروض يركا عروض يركا عروض يركا هي واستقال عروض يركا نيجي استقال است جانجست كمان قبلنا نمك ريب البرلمان هذا كتيران أرجال دم الجديد لي أرسخ لي إصلاح لي اعتصام لي وح والبلا صوفيا لي لا هدينا كن داعش لي السباب لي قيمة مشان كل كتير رقي دمر بلا هذا المساقب قبلنا مش عيار غير كم مالو البرتون هذا كتير سر هذا لو قاعد يحمدين شقنا توه حن رجعنا ما هنا هذا لو كل بهذا دليل سر هنا هو فارين هذا لو معنا سكر صودي وتوك هذا لو قاعد كل بهدينا نمر ترى رجع ساقب بنين ست هاسو تكذب ما سواسي وخارجية أنا تصين هذا رجع لي حسن ذلنا أنا هو عيال يريرو مساكينه صغيرة بل صغير غير كمان ده لو إلى يوم كده رشقور لا مرة هي يا كصاب دري يا كصاب ري يا معلم كوا يا كتشو تشكيلي حق يا لغاس دري الشركة ده العقدة كسيسي شركة ده العقدة إسقاف إسمع لقبته سومالي ولا سيقا ناي تلفونات تري وحنا استعمالي الشركة ده تلفونات إسكلم على جحيره وروحان وحان بين بان راخنا يا بين بدن بلا سوخنا يا دلي قد ماي بين تاني يا نجسنمات ان ملكو غارمين وح ارجع سال لا دغالما يا ما جيرتو ميشا نجسنما سوخته هدي ارجع سال ربو ددك الدولاد ديدي او كتابك الهي ديدي او سنن ديدي اي ولادد اي غوبلده جوغه اي دلك جوغه اي عاصمته جوغه اي قدوميالكا اي وح والبا اي ميليتريغا اي خلدبانادا اي غنعستدا اي شركاده له اي جمعيالكا اي اردد له اي بروفيسورد له اي دخاتيرت له مالس هوان كله الرجل مالس وقبت لما قبنا أيوه هاي بالبعية البلدتوك وعلى إن هاي إن الله يأمر بالعدل والإحسان إلى أي وحنا فري عدالة بونا فري كل إن سواء سيس كمدة
هديك لما حناي لقنا كبن إسرائيل أو كلا أيام ناي أو معه بن إسرائيل بن إسرائيل وحي عين مد كسرفت لمرك وحده أقاموا عليه الحد حتى يكون في الجرين مد كمسكين مد كسرفت لمرك وحده تركوه ويكتري الجرين مد كسرفت لمرك وضعيف كاتبرت يا مرك وحده يا يا يعني ترى أقاموا عليه الحد مرك عرور يا ير إن ما لو البلوسة بحتها دقيق مسكح يضردوشو والعيال كان يرك إياها وش أنجليه من نقبري بوغلي من نقصري بوفوري واسيه واسيه واسكمد من نوار اسكنبريين الاعتصام الاتحاد الشباب قصري بوكفوري ما راح يبو لشري يا عالم كيبو لشري يا قصريون راح جوغا من نقبري بوغلي هي يا بنت الله اخرني يا مركا يا شكل رخيصك الله اخرني يا انت سوا تاس aan walaalkay sheekh axmed madobe wuxuu joogaa ismaayo waxa jooga prime minister ka somaliya waan arkay qasriga qurux badan la joogaa axmed madobe ka fuqilaa yahay axmed madobe ma oga qasriga kan geeri inuu ugu tagayo ama noo dhigo tagay waxaan xilmi ku meertay yahay uu ka fuqayo aan bas la waxaan u sheegay ilaa herjo balandi aan walaalkay dani la antis go'aan ma gaari kartaan dani la antis go'aan ma gaari kartaan waxaan idin kula talinayaa marka herjo balandi aan ama gada joog ama jubada dhex joog أما كسمعي يتبغى هو سجوك واحد يقول لا ترينا يا لا تشهد مرتوي الدارات لا تشهد لا تشهد أنت جدني كدو عايزت جرى وتجا كسر دو عايزت أنا وانت صار لله يا حبيا من السقرين بيني للشيخين ما دا وانكر نضط كنا جا سوماليات إيه دونه وعلى الناي جرى وعلى ما كان وعلى هاي وربنا كي بقرتوي هلا سقطه هل جزء دو عايزت هالكاس دارودني ما تي حلال تاي انت لا سطبه كنت على الشيء مشان ما وضع لسنا ضد كنا يقود كنا يعرورتنا يا مكر صناء مستقبل ما وصل من صناء نبض ما كوضع شقي صناء حكم كم وضع جنايو حلو ريجنتو ما من غطا مرت يا عدارة ما كوضع جنايو ما وضع لسناء وحل سليلة يا يمد صناء إيمانك مسكو عيدا بالرضا يستقطعني ما ضد دعايد يوادا مسكت دينا إلهي ما كيابنا ما ولا لونا ما داون دونا انت انك بعدي ضد درجي او تيلو ميرو البكاد السنة هي ملايين دولار وانا يسكوا يدري ميرين وعلى ان هاي ولا لما نبهانا تدكي وابا بئن تدكي واتبين تدكي واقحين تدكي واعرين ان يو مصر عنيسو وما دا الله سكير وما دا الله ولا لي وحي لك الاتسرى يجيد هستي هلو وحليو حبط حلمة حوق حلمة دعاية حلمة عاي حلمة دري درار حلمة سكدر حلمة وعصر الحلمة نجسني ما حلمة حلقوا حويان لا إله إلا الله ومحمد رسول الله صلى الله عليه وسلم حلقوا حويان قرباه الله سقب صدر هل كان وقولوني وقو قالوني وح عن هاي النمر هل كان وقوا قبلني هل كان والله الوقت قطيع دي لا يكون ناي صفقة يكون جيران دي لا يكون وقوا قال الله دي لا يكون ناي قبلني وقوا هل كان قوة كامرة ما يكون قبل ماي قفكي أو عيب استرى مسلم إلهي بأو عاسى أبسترى وح عن هاي النوم ما يجفت وح عن لناي هالشيء تتك الصومالية وقاران نحن نوشي دارو وشي إساق وشي كبعد الصومالية شي رعوين شي صدر ورشي قبيل ولو بهشي نحن نحن كبعد أمضي ليشي ولا اللي منا كوشي وعلى لنا مركب ولا لك يدني ما دام قوان لقادم وهي شو بلان يسعون ويدي الآن ما دام شو بلان فرو للآن كي يسعون ويدي ما دام ولا راه لآن تد إلهي كسكو أي يسعون ويدي وعلى لنا هنا مكها لقى قيب قلي حكمك شو بلان دي مترتين هلا قيب قلي هلا غلط الشغل ها عيبه كسوغان نحن مذاب بقان ما قاري كرو وذا دادا الملكي ليالك تشوب اللاندي الشيخ عسوي الشيخ داير نحن مذاب وحبا كما مشتا عسوي الشيخ داير يالك نشوف علماء دي اتحاد كايسة ما قادين باكو شقستين ولكن هو علماء دي اللي يقان ارك الاتحاد شيخ داير والملكي لها تشوب اللان ما له شيء شيخ داني شيخ عمي وعلمه والإلهي كياب إلهي كياب رب كيابة سبحانه وتعالى إلهي كعب صدى علموي علوم هذا عيال كتوغل يسوي إلهي كيابة علوم هذا عرور تحسوق يسوي وحن وواحد كين تين إلهي كبقى أم الدول علي إن يو مسعر يسوي أنا الزارة واتري لكن محكو الرئي للزارة الزارة وحكو الرئي مرايكم باتري بالأمر المذكور بانا نشري أمي صنباتك طي مرايكم باتري حكا سالي سوفر زيام نوبي شت كوايت سيت ذا خلاص الكشن مرعية شت كوايت سيت ذا نغنوق مي شت كوايت سيت ذا الو احترامي اضو حرمة لبا دورسو دعيسة شت كوايت سيت ذا no interruptions
ورمحاتها وريام حاتها الصومالي ومحاتها محاتها محاتها هاي محل أول ولاها بس كين باتها الصومالي وحدني كي يمشتن محمد أبو كي وحيين مرهن ولو تغي ولو تجي ربنا يمسك إيمانية شت خلاص أمني يسا سقى صغنية ويحسا سقى صغنية شت خلاص لا شقي without condition راع خارطة the road map قالوا صومالي وتشي حضي road map راع بايدن راع مس هيرس راع وراع وركض راع شت كوايت شت خلاص ومحان هيستنى صومالي ومحان سكوايت استنى عينه بس صوماليا والله يستا صوماليا قالوا وصلت الشتي اثيوبيا وحبا اهين روتري ابي احمد تلفون قال هذا كبح بني تري واو كبح حق قال وشري تلياني قال وشري فاتيكانك اصل راع كريستانك وصدح دولة ولد اثيوبيا تقريقا يو ابحانا دو حق كريستانكا فاتيكانكا او روم فريا يو سربيين تاني منك يبوصنيين تاني يحسوك جري اصل راعة قال كريستان هو انتاس دي لاي كده صدع لاس مده صدع لاوي تلاي من قال وعاي اصل راعي وي كبح دو ولد كريستان المسيحية كان قدسة كبح بعد دي لاي كده مبيح امحارة دي تشق خبك يلبح امحار دقار سوكي ما قال اسلام مده ما يسو ولا يسدمين يبلا يطلع يسدمين حبطة يتوبية بابا عضي دكن داكن وحا كان نصيب حمرك كواس كوا صومالي دا او تشانيس كهيست او ان صومالي كيسو هيستن اي اثيوبيان كيسو هيستن اي امحار كيسو هيستن اي نبدا يا برواقاد السي او كهري الهي كسكو ولالي صوماليات الى دولك صوماليو اسكو فرنيه او دكدي او فرنيين او برواقاد او فرنتاي او غنعسي او فرنتاي او نبدي او فرنتاي او عيد عيسان اسا يسجل او داو يراشين يا بيو يا كان او قلقليان او هدنا ريال باديه لينيه oo haraadiga TPLF ee Soomaaliga ah oo dadka isku dirayo oo qabaailka isku dirayo oo umada isku soo feynayo reebal iyo reebal oo daaradka isku dirayo oo awi isku dirayo oo isaaq isku dirayo oo ciisar isku dirayo oo aqal isku dirayo oo garay iyo cid walba isku Soomaali isku dirayo arhay nicmada lagu shukriyo oo Ilaahay ka yaaba oo dadka reer miyiga daaya oo walaalnimada ka shaqeeya oo Soomaali weyn u dagaalama oo qabyaaladan iyo qurunka inay oo chaanis ka haystaan ka faa'iideystay oo amxaar iyo gaal isku jabtay sad xoroo ilaahayde ma kash in kala shaqeynaynaa af inaad xog ku xoroodaan ama afti ku xoroodaan ma soo socotee Itoobiya burburtay fulaynimadan iyo baqdintan iyo cabsidan taas ka deesaan Soomaali nima ku shaqeeyo oo Kismaayo iyo Soomaali ilaahay dib dhaxdhigay dubkaad ku urinaysan ayo jigjiga jawaa ama Nairobi jooga iska daaya balaayada urinaysan iska daaya labadaas ciil iyo naxdin iyo gumays in kugu filan إلهي كبق سبحانه وتعالى هذا نيروبي تشوكتين يا هذا تجيك تشوكتين إلهي كبق مدى حرطة أمان توكينياتك يا بلايات كو قامل إسان كداية أو اسكو دردرك يا نجس نمد يا وورا إذا يا قرا إذا يا كبحة يا قبيالات إلما أدر يالا وحا أنترين أو أنترين أو أنترين أو أنترين إلهي كيام إلهي كيام سبحانه وتعالى مسلم كوا ورار إل كوا ورار دات كوا ورار دات كوا ولي أبتي وولي أذيركس وأود وريال وحيد وضد وحك سكن حيان إلى أهل ما كان حيس إلهي كبق سبحانه وتعالى أو مدى مسلم كأرفاضي أو تسكد ريسان وقبيالة دي حمان كان حبور ريسان كان حداية إلهي كيابة اتقوا الله تبارك وتعالى أنا أنت أصلا شيخي هم شيخي ودعي انه وحكرا ماهين ولا شير الكاكلي يا نتوني وروحها وحا نسو ديبي او عيال كان نسو ديبي او فكرة دا وطا او قنع ستادا لا او حلبان مدى لا او وزير رضا لا او ريال كلا او جامعيال كلا او بروفسور رضا لا او حوالد لا او شركة وين لا او غتيل لا او مخايض لا او بارس لا او بچاشلا لا او بصرا لا او تراق يقاري وطا دي وروحها كان سوق بغبانو اما عيال يرير مساكينة يا عيال يرير مساكينة ما لول بين المارتين الله واكرا رديمنا الراعي انت سان كله يا ديلا كنت مدل يا ديبدنا وحا ويان هلا حسابته دل يا ديبد اورور ديمد هلا لا حسابته دل يا داخل اورور ديمد لا حسابته ديلا كنت مي ديد اورور ديمد حولا غاسين مال كا غاسين حتى غيرين هقرب استاغين هاو هيلنين حق يا لا اله الا الله محمد رسول كتابك يا سنه يا فهمك اصحاب تقول كل جين وين نوصل نقولنا كتابك الهي يا سنه رسولك صلى الله عليه وعلى اله وصحبه وسلم والى حلقه قادمه ان شاء الله مركلا شيكا سندونا ان شاء الله تعالى انتاس يوم عليك غتغيا نبت قليو
والسلام عليكم ورحمة الله وبركاته. أنت دمتي أنت داوعتي أنت لقعدي أنت وعزتي لينعك استوى أن يرضى الذي والدين تود كوا ولا يدلين يا أبد كودي إيل كودي كل أنو الصومالي أو تعسيني وكادمي أو كودمي وكادمي أو كودمي وحق رأى موضوع أنوها شيء كذا مجرتين باب بلابي أردي ما نمر أيقى من السوق بقبيه لما قال المقدس هو يصير أنت أخري داقود سياد بردي جري ولا قرر يستعد لي كودمي وأرد السبب أنت تجادل لي كودمي أذكر يحس ما قال الله نعرسته داقود لي جري سياد بره يدولة دي وورا يأيد جهات كجلا مال والبصيرة أخرين جري أو كودمي بقي جري سياد بره وحي عين هذا لي كودمي وحي أنا مسكح أنا يخر بي أنه كل في الدولة ده نادي أنكار تغنى ولا لا يمشرتم بقى وحي يصير أخرين جري أمرك أحد كشكيان لي جري واتنا أحد بورت أحد واتنا سياد بره أو غزوة الحنين مرة كشكيان واتنا لي جري أمرك كشكيان أدنى يقود ما بدر واكنا لي جري ورجل ما ريال ونور السيد الماريال نلعب نور دقة الماريال مرك إلى ما دي وح ما أنت هذي إذنك يا زقرتين أو أدوي حزوق قبل قبل سير شكلي هذا بلودين حتى إذنك صوق قبل قبل سين وح كان أدر وفرح سنة هذي لا ذلكي هذا يسوق قبل قبل يين وح يا وين أبلا بين أنا واقف فرح سنة وأنا بلو عصب قال كعيا نكب بلا بين سنة بدو وقال كعيا ما أنت اللي قحي قال كعيا ما أنت اللي قعري نك كيو حرب إنه دلو يكيد تغيري تري يكيد قرين تري كل هذا كفر عدين نوال بنفس نفسه قاية تركي أمضو عرري لك العرري برقدي بنان كسهل وعبي هو تلا يرتدي عاو سهل ورد دكان قريه يرتدي سهل ورد عاو قف إلهي ما يعيد كلا قبغي قال كعيس عاو كنا دلها يكون ماي وعلى الله يا ضياشان على دار أسوق صبي كسو الله يا عربو ي ي ي عرحة والله مش لا يراد بلوين أو قبيل كده يا دلها يكون ماي على دار ويا قبيل كده يدر ساعة قف كستو الصومالي ولا دلية أنا أقطع ضام مرة بعد مرصدة على دار على دار ير مرصدة صدق حكوا جرته سال لا طعم كره سال لا طعم كره معيته ما تكاه دش نين كانوا وروح قلي وروح صقر قلين ونين كانوا عيب كسرين ونين كان دم بيجم قلين ونين كان لاير بو بانياي ونين ما كان هذا شان أنت لا ده نين كان وريه على دار كخص بايو هذا بنوع ما دلها يكون مايو سوكر ولش حوالي أضياش كصادية صومال نبل لبني وحكنا ما قبيل ما إلى كذا ما هدي لا يقولنا قبيل ما كل واحد ضد كل واحد هذا كل واحد دفاع كل واحد كنح إسكوسي وكنح أنا ولش أنا مركز دفاعيو إنين دم بجري أنا مدفاعي وحن دفاعية وكل واحد ما قب قبنا إلى أي مقدشية رجسية بربرية برعية دي لا يقول مع عبد الله جروية بينبية بقالية شواريو نصمرابية مركز تكون مش أحيانا ما لقبت أرجسية يا جروية ما لقبته كان عصته ووين ونوع أيه ما قع سر كذا هو وين ونوع أيه ما لقبته حلب أنا ما لقبته وزير ما لقبته عسكر ما لقبته بروفيسور كل ما لقبته لقب جبي عيال يريان الله خلطه وقاعد جالس يدك الدنيا مركز وحنا هاي أدب أم حسنتي ورا الله مشرتين وأنا يهوير يا ملدرنا كده عنا كتاب يصنع هذا فهم كالسلف الصالح السلف الصالح صدق لي قرني أقول يسيب لها السلف الصالح منهج كاسب حقه إلى أن يوحي فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا هذا الرمي يوحي أدر ما يسنا وكلوا ويهنون ومن يشاقق الرسول من بعد ما تبين له الهدى ويتبع غير سبيل المؤمنين نوليه ما تولى ونصله جهنم وصعد مصيرا قفكي قال جد أنا جدك أصحابت وهو واباي وحان كلو دون قبا بدك قبا اعتصام اتحاد ورديمين اخوان المسلمين اخوان المفلسين دم الجديد على شيخ اسكدة تبليغ صوفي كبح كتاب في السنة فهم يا اصحاب الدراية قدما خير بني كوري جنية وبالله توفيق وصلي اللهم على نبينا محمد وعلى اله وصحبه وسلم عيالك وعيدن بقري الكودي وعد سنكران دتك الاولياء المقتول حق بيقول لي صدح ولكم في القصاص حياة يا اولي الباب تلك ان الله صار واقف في لوبه فدية مسلمة ان ديقاتا إنا إسكعفيان وأنت عفو أقرب للتقوى إنا إسكعفيان صدق هذا حق ليين أنا ونن وحد لي نن تقول لي حق زي كمد وتسنى يظلم لكم الراعي وعلى يا هاي عيالك يركا وحي كاري وحي طببري وحي قنعيي وحي قليي شركة ده وطيل لها مخايلة ووينك كابلا ضرر ووينك ما نقب قبنه ووينك ما نقب قبنه يس ووينك دل يدي بدبة ووينك ما نقب قبنه تاسع حق هذه لكل ما يخير بنا دوري جرية إلى أن حقا نوصو عدالة دنا الله نسيو وهوينك مركا نقول لي هاي وهوينك قبلة تشوفه وما والدولة دي ماذا دي دي ما القدرة اللي افتقد لا مرة بو شي خيبل بالك الدولة مرة بو والشباب الدولة أربين خير بنا دوري جرية والسلام عليكم ورحمة الله وبركاته.